لائک کریں، سبسکرائب کریں اور بیل آئیکن ضرور پریس کریں۔ بھائی، قسم خدا دی، اے سید نہ ہوندے، میں زیادہ تاں فائدہ نہ کریناں تے 1 گھنٹے دی تھکاوٹ دور تھی ویسی، اگر صحیح سمجھوئی تاں۔ زیادہ میں فائدہ نہ کریناں۔ قسم خدا دی، اے سید نہ ہوندے، خدا دا خدائی چ چرچا نہ ہوندا۔ قسم خدا دی، اے سید نہ ہوندے، خدا دا خدائی تے چرچا نہ ہوندا۔ کاغذ قلم لوک ݙیندے نبی کوں، تے مذہباں دے وچ تفرقہ نہ ہوندا۔ سر جو نیزے چڑھیندے سیداں دے، اوئے ہل کہیں توں جے پرچہ نہ ہوندا۔ صبح شام کردا توں مندراں دی پوجا، جے زہرا دے پتراں دا خرچہ نہ ہوندا۔ نعرہ حیدری۔ ہݨ تہاݙے سامݨے محترم جناب عزت مآب شہنشاہ مذہب فضائل قاری القصائد قبلہ کعبہ ذاکر آل محمد قصیدہ خوان سید الیاس رضا شاہ آف خانسر، اے ذکر آل محمد بیان فرمائے۔ آؤ بسم اللہ۔ مہربانی سائیں۔ بسم اللہ۔ ہاں، ٹھیک ہے۔ Thank you. قابو کر رہے۔ التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا ناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ رب صل علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائی نہیں۔ ہک دفعہ ول سݨو۔ جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائی نہیں۔ اگر دل گھر خدا دا ہے تاں اوں گھر وچ خدا کائی نہیں۔ اور کریں کوشش بچیں بغض علی والی بیماری تھوں۔ خدا دے ایں جہان اندر ایں وائرس دی دوا کائی نہیں۔ خدا دے ایں جہان اندر ایں وائرس دی دوا کائی نہیں۔ اور فقیر آکھے کہ توں تاں ملاں دا بوہا ݙکھا کے تے میتھوں علی ودا چھڑائیندا ہیں۔ تے میں پیا آہداں کہ علی دے عشق وچ اساں تاں ٻنا پا چھوڑے۔ جے پیو منکر ہے پیو کائی نہیں، جے ماء منکر ہے ماء کائی نہیں۔ صلوات بآواز بلند پڑھو، بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ وارث کائنات میݙے بھائیاں دی پھوڑی وچھائی قبول فرماوے۔ انہاں دے رزق مال توفیقات وچ اضافہ ہووے۔ او جاہیں وسن جتھاں آل محمد دا تذکرہ ہوندا ہے۔ او لوگ وسدے رہن جیڑھے بادشاہ دا ذکر کرن۔ جنہاں مرحومین دے ایصال ثواب واسطے پھوڑی وچھائی ڳئی ہے، انہاں دے درجات بلند ہوون، قبراں روشن ہوون۔ اجازت ہووے تاں میں نجف دے والی دا ذکر شروع کراں۔ مجمع ماشاءاللہ سݨݨ آلا ہے۔ میں کجھ لمحے کلام وی منفرد پڑھدا۔ بزرگو، انڈیا دا ہک شاعر ہے، صاحبزادہ شبیر الحسن نقشبندی۔ بڑے دور دور تھوں احباب میݙے سامݨے تشریف فرما ہن۔ صاحبزادہ شبیر الحسن نقشبندی میݙے مرشد علی دی تعریف دے وچوں ڈھیر سارا کلام لکھا ہے۔ تے وچوں ہک قطعہ میکوں یاد ہے، میں تہاکوں او سݨوینداں۔ اوں لکھا ہے بابا جی، او انڈیا دے شاعر لکھا ہے کہ نبی تھے علی کو ولی کہنے والے، نبی تھے علی کو ولی کہنے والے، اور ولی بن گئے یا علی کہنے والے۔ ٹھیک ہے، میں آپ ہی ہٹ کے کھڑاں۔ تاکہ میرے لفظ سمجھ آندے رہن۔ نبی تھے علی کو ولی کہنے والے، اور ولی بن گئے یا علی کہنے والے۔ نعرے دا جواب سارے مومناں نہیں ݙتا، تاں میں اس ضمن اچ ایہ قطعہ پڑھی ونڄاں کہ نعرۂ حیدری ہر وقت لگاتے رہیے، نعرۂ حیدری ہر وقت لگاتے رہیے، کیوں؟ کچھ تو ایسے ہیں جو نعروں سے ہی مر جاتے ہیں۔ کچھ تو ایسے ہیں کہ نعروں سے بھی مر جاتے ہیں۔ کچھ تو ایسے ہیں جو نعروں سے ہی مر جاتے ہیں۔ اور ڳل ہک ہور کراں، سولی پہ چڑھ کے میثم نے ثابت یہ کر دیا۔ سولی پہ چڑھ کے میثم نے ثابت یہ کر دیا، ذکر علی کے واسطے اونچائی چاہیے۔ تاں تہاݙے ویڑھے وسن، حاجات مستجاب ہوون۔ امام حسین دے جتنے مداح خوان پڑھ ڳئن، ساراں دی نوکری قبول ہووے۔ ذاکرین دی نوکری قبول ہووے، مومناں دا پرسہ قبول ہووے۔ کیا خیال ہے، ہݨ تھوڑا جیہا اڳے مزید سفر کروں؟ صلوات آخر تک مل کے پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین۔ الصلاۃ والسلام علی انبیائہ ورسلہ اجمعین۔ صلوات۔ الصلاۃ والسلام علی امیر المومنین و امام المتقین علی ولی اللہ۔ صلوات۔ کہا بہلول سے، بھئی میں سمجھو بھئی جنگ چھڑ ڳئی ہے۔ کہا بہلول سے ایک نامراد ملا نے، وہاں کی چیز یہاں بیچو قاعدہ کیا ہے؟ بابا جی، اوں چکر ٻہوں وݙا ݙتا ہے۔ اوں فقیر کوں آکھیا کہ ہک تاں اے جنت عرشاں دی چیز ہے، تے توں پیا وچیندا مٹی تے ٻہہ کے، تے وت مل وی مٹی آلا ہی رکھائی۔ وہاں کی چیز یہاں بیچو قاعدہ کیا ہے؟ ملنگ بولا، اگر اتنا بھی اختیار نہ ہو، در بتول پہ جھکنے کا فائدہ کیا ہے؟ اوں آکھیا، اگر میرے کول اتنا اختیار ہی نہ ہووے، ول میں بی بی دے در تے جھکاں کیوں ہاں؟ میرے خیال اچ ہک قطعہ ہور سݨ گھنو تے بس وت قصیدہ پڑھوں۔ عجب مفتی ہے، عجب مفتی ہے، سوال کرتا ہے طنز میں ڈھل کر۔ تولا کس کو کہتے ہیں، تبرا کس کو کہتے ہیں؟ اچھا، اوں آکھے، ملنگ کوں آکھیس، اے ڳل چھوڑ، ہݨ تھوڑا جیہا اڳے ٹردے ہیں۔ تے اوں آکھے، توں میکوں اے ݙس کہ تولا کس کوں آہدن تے تبرا کس کوں آہدن؟ تولا کس کو کہتے ہیں، تبرا۔ اور تھوڑا جیہا اوں ملنگ کوں نال باؤنڈ وی کیتا ہے، پابند وی کیتا ہے۔ اوں آکھے، جیویں میݙا سوال ݙو سطراں اچ ہے نا، اوں ملنگ کوں آکھے، بھئی توں وی سمندر کوں کوزے اچ بند کر تے جواب وی ݙو سطراں اچ آوے۔ تولا کس کو کہتے ہیں، تبرا کس کو کہتے ہیں؟ ہݨ ملنگ دی واری آئی، اوں جواب ݙتا ہے۔ تے جواب بابا جی کیویں ݙتا ہے؟ اوں آکھے، وہاں کعبے کے چکر، وہاں کعبے کے چکر، اور یہاں شیطان پہ پتھر۔ وہاں کعبے کے چکر اور یہاں شیطان پہ پتھر۔ تولی اس کو کہتے ہیں، تبری اس کو کہتے ہیں۔ اے تبری ہوں آکھے۔ تو میرے خیال وچ میں اپݨے شہنشاہ دی شان وچ قصیدہ پڑھاں۔ ݙوہاں جہاناں وچ۔ واقعہ ہک سخی دا پڑھداں۔ واقعہ ہک سخی دا پڑھداں۔ ولی تے ابن ولی دا پڑھداں۔ ایمان تازہ کرݨ دے کیتے قصیدہ مرشد علی دا پڑھداں۔ ٹھیک ہے جناب، قصیدے میں پڑھنے دو، تے قصیدے ݙوہیں پراݨے ہن۔ اساں اے کجھ ݙینھ پہلے ݙوہیں قصیدے دوبارہ شروع کیتے ہن، بزرگ پڑھ ڳئے ہن، بھئی انہاں قصیدیاں کوں ولا دوبارہ پڑھا ونڄے۔ کوشش تاں ہے۔ تجھے لحد میں اسیر عذاب کر دے گا۔ وہ لکھدا ہے، علی کا بغض ہے، مٹی خراب کر دے گا۔ اور شاہ جی، جون ایلیا دا ایک شعر ہے، اس لکھا کہ لوگ کہتے ہیں، لوگ کہتے ہیں کہ قبر میں غم آئیں گے، لوگ کہتے ہیں کہ قبر میں غم آئیں گے۔ وہ لکھے، غم کیسے آئیں گے جبکہ علی کہتے ہیں کہ قبر میں ہم آئیں گے۔ میرے خیال وچ میں اپݨے بادشاہ دی شان وچ قصیدہ شروع کراں۔ ایک نعرہ سݨا سکدے ہو؟ ݙوہاں جہاناں وچ بڑا اوکھا ڳولا مولا علی، علی، علی۔ علی، علی، علی۔ ݙوہاں جہاناں وچ بڑا اوکھا ڳولا مولا علی، علی، علی۔ علی، علی، علی۔ ݙوہاں جہاناں وچ بڑا اوکھا ڳولا مولا علی، علی، علی۔ علی، علی، علی۔ ݙوہاں جہاناں وچ بڑا اوکھا ڳولا مولا علی، علی، علی۔ علی، علی، علی۔ ݙوہاں جہاناں وچ بڑا اوکھا ڳولا مولا علی، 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 علی۔ ݙوہاں جہاناں وچ بڑا اوکھا ڳولا مولا علی، علی، علی۔ اچھا، علی عرشاں تے فرشاں اتے ڳولیا، تریہاں سپاریاں نوں پھولیا۔ عرشاں تے فرشاں اتے ڳولیا، تریہاں سپاریاں نوں پھولیا۔ دل دے ترازو وچ رکھ کے تے اساں تولا مولا علی، علی۔ علی، علی، علی۔ سلامت رہویں۔ توں سر چا کے میرو ݙیکھ سہی، شعر پڑھنا ہے تے تشریح کیا کرݨی ہے؟ میں ہک قطعہ چا پڑھاں تے اسے قطعے مصرعے دی ساری تشریح تھئی ویسی۔ دلیل حق دی، دلیل حق دی مکمل سنڄاݨ چائی آواں۔ توں اتھائیں کھڑوویں تے میں خم توں پلاݨ چائی آواں۔ توں اتھائیں کھڑوویں تے میں خم توں پلاݨ چائی آواں۔ مثلاً کیویں شعر پڑھنا چاہنداں، حاجی نمازی سارے خم دا میدان گواہے۔ اٹھاں والاں دا ݙیکھو ستر پلاݨ گواہے۔ سلامت رہویں، سلامت رہویں۔ مکمل کرݨ لڳے آئے، حاجی نمازی سارے خم دا میدان گواہے، اٹھاں والاں دا ݙیکھو ستر پلاݨ گواہے، حاجی نمازی سارے خم دا میدان گواہے۔ میرا شعر سمجھیں۔ ستر پلاݨ گواہے۔ جشن ہا وݙا ٻہوں جلوس ہا، اڳوں تاں عمر فاروق ہا۔ جشن ہا وݙا ٻہوں جلوس ہا، اڳوں تاں عمر فاروق ہا۔ پا کے دھمالاں اتھے اچا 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 ٻولا مولا علی، علی۔ علی، علی، علی۔ بڑی مہربانی جناب، مہربانی بھائی۔ نیازاں آندیاں پئین تے اس دا مقصد ہے، قصیدہ تاں سارا پڑھنا چاہیدا ہے نا۔ اڳلا مصرع اے ہے امام زمانہ دی آمد دے حوالے نال کہ جئیں ٹائم میرے امام دا ظہور ہووݨا ہے، نثر دے ذاکر تہاکوں نشانیاں سݨویندن کہ امام دا ظہور ہوسی تاں اوں ٹائم منظر کیڑھا ہوسی۔ تو میں ہݨ نال ترائے سوزی کھڑے کیتن، جے تساں آکھو تاں وچوں ݙو نشانیاں چݨ کے تے میں تہاکوں سوزیاں دے اکٹھے ݙسی ونڄاں۔ تے نشانیاں ایسیاں ݙساں، انشاءاللہ اڄ آلی رات تاں یاد رہسن۔ سر چاؤ، میݙے پاسے دید رکھسو۔ قائم دا ظہور ہوسی، اوں ٹائم منظر کیڑھا بݨنا ہے؟ شاعر لکھدا ہے، حق آسی باطل جاسی، نہ کوئی جھڳڑا۔ شیراں دی محفل دے وچ ٻکری وی آݨ کے ٻاہسی۔ حیدری، سدا سلامت رہو۔ ہݨ اڳلی نشانی وی سݨنی ہے، حق آسی باطل جاسی، نہ کوئی جھڳڑا رہسی، شیراں دی محفل دے وچ ٻکری وی آݨ کے ٻاہسی، حق آسی باطل جاسی، نہ کوئی جھڳڑا رہسی، شیراں دی محفل دے وچ ٻکری وی آݨ کے ٻاہسی۔ کعبے دی چھت تے اعلان ہوسی، علی ولی دی اذان ہوسی۔ کعبے دی چھت تے اعلان ہوسی، علی ولی دی اذان ہوسی۔ آ کے مکیسی میݙا مہدی مولا سارا رولا مولا علی۔ بڑی مہربانی جناب حیدری۔ اچھا بھائی، جیڑھے پچھاں تساں دھپ تے ٻیٹھے ہو، ڳل صحیح سمجھ آندی پئی ہے؟ میݙے کول تریجھا مصرع وی ہے ایں قصیدے دا، آکھو تاں اوہی پڑھ چھوڑوں۔ مہربانی جناب۔ تے تریجھا مصرع انہاں پہلے ݙوہاں مصرعاں توں وݙا مصرع ہے۔ موضوع کیا ہے مصرعے دا؟ بروز محشر تے پل صراط۔ بندے بابا جی جڑے کھڑے ہوسن، بندے جڑے کھڑے ہوسن، تے ہر بندہ اسے تانگھ اچ کھڑا ہوسی۔ کیڑھی ڳل ہے جیڑھی توں نہیں ڄاݨدا؟ بھئی پل صراط، پیو کوں پتر دی خبر نہیں ہووݨی، پتر کوں پیو دا ہوش نہیں۔ تے ہر بندے دی کوشش ہوسی بھئی باقیاں دی تاں جیویں پئی نبھسی کہیں ذریعے، اڄ میں آپ ایہا پل کراس کراں۔ میݙی جو اپݨے سر تے بݨ ڳئی بھئی میں آپ پل کراس کراں، میں پل کراس کراں۔ اتھاں میݙی کیا جرات ہے جو میں اتھاں کوئی اپݨا بیان جاری کراں؟ بندے جڑے کھڑے ہوسن، 23 پارہ، ملنگ بابا، اتھاں اڳوں قرآن دی آیت آ ڳئی ہے کہ بندے جڑے کھڑے ہوسن تے ہک اچی ہکل آوݨی ہے کہ انہیں روکو، ابھی کچھ سوال باقی ہیں۔ انہیں روکو، انہاں کوں اتھائیں ݙکو، ابھی کچھ سوال باقی ہیں۔ امام حسین مظلوم دا، میں ہک بابا جی میں چھوٹا جیہا ذاکر ہاں، سارے ذاکراں توں چھوٹا ذاکر ہاں۔ اتھاں میݙی جرات نہیں جو میں کوئی اپݨی ڳل کراں۔ ایک کجھ عرصہ پہلے ہک اہل سنت عالم دین ہن، سارے ملک دے بڑے مشہور عالم ہن۔ میں انہاں دی 1 گھنٹے دی تقریر سݨی اسے موضوع تے، پل صراط، قبر، حشر۔ اور تقریر دے وچ، او میں ساری تقریر وت اپݨے کول اتھے موبائل وچ سیو کر گھدی۔ تقریر دے وچ سنی عالم آکھے کہ ڳل کہیں کوں بھاویں بھاوے تے بھاویں نہیں، بھاویں چنڳی لڳے تے بھاویں نہیں۔ او آکھے، اے 23 پارہ جیڑھی آیت آئی ہے نا کہ انہیں روکو، ابھی کچھ سوال باقی ہیں، او آکھے، او سوال ہے ہی میݙے مرشد علی دی ولایت دا۔ حیدری۔ اے سنی آکھے۔ حیدری۔ سنی عالم دین آکھے۔ اوں آکھے، پچھسن بھئی ولایت علی دی مہر ہے یا کوئی نہیں؟ اوں آکھے تے اس ٹائم اتھاں بندے کھڑ کے افسوس دے ہتھ ملیسن۔ ہتھ ملیسن۔ تے ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آکھسن کہ جی او مہر تے او ٹوکن تاں ساݙے کول ہے کوئی نہ۔ تے سنی عالم دین آکھے کہ اس ٹائم بندے اپݨے اعمال نامے ݙکھیسن، آکھسن اوہ ویسے اے ساریاں فائلاں چیک کرو، اے جو بھریاں پئین، تساں انہاں آلے پاسے تاں او جیڑھا صفحہ ہی کھلیسو تہاکوں محسوس ہوسی بھئی اکثر جاہیں تے تاں اوور ٹائم ہی لڳے پئین۔ اکثر جگہ تے تاں اوور ٹائم we لڳے ہوئے ہن۔ اور ہر چیز ریجیکٹ ہووݨی ہے۔ وت اے بندے آکھسن ساکوں تھوڑا جیہا اڳے ونڄݨ ݙیو، ساکوں تساں نہ روکو، ملائکہ کوں آکھسن شاہ جی، ساکوں تھوڑا جیہا اڳے ونڄݨ ݙیو تے کم از کم کہیں سینئر نال تاں ساکوں ڳل کرݨ ݙیو۔ جݙاں بار بار انہاں ڳل کرݨی ہے، ملائکہ انہاں دے پاسے ݙیکھ کے آکھسن، جے مندا ہے تاں منوا لو، ہو سامݨے پیر امیر، جنت خاتون محشر دے پتراں دی جاگیر ہے۔ مل کے، مل کے، مل کے حیدری۔ مہربانی جناب حیدری۔ کݙاہیں میݙی اکھیں ݙیکھے نہ، پر جیڑھے مومن دھپ تے آ ڳئے، انہاں ہی ہک نعرہ سݨایا ہویا۔ حیدری، مہربانی شاہ جی۔ ملائکہ بابا جی انہاں دے پاسے ݙیکھسن تے انہاں دے پاسے ݙیکھ کے آکھسن، جے مندا ہے تاں منوا لو، او سامݨے پیر امیر ہے۔ جنت خاتون محشر دے پتراں دی جاگیر ہے، جے مندا ہے تاں منوا لو۔ او سامݨے پیر امیر ہے۔ جنت خاتون محشر دے پتراں دی جاگیر ہے۔ عملاں دا ہووݨا حساب ہے، چیکنگ کریسی ابوتراب ہے۔ عملاں دا ہووݨا حساب ہے، چیکنگ کریسی ابوتراب ہے۔ میکوں تاں اے کوئی ہے لڳدا فسادی ٹولا مولا علی۔ میرے خیال اچ قصیدہ ہک ہور وی پڑھوں۔ جی۔ اچھا، ٹھیک، ٹھیک، انشاءاللہ۔ قصیدہ ایہی پراݨا ہے۔ تشریح اوہا جیڑھی قصیدے دی ہو ڳئی ہے۔ اے جیڑھا میں آخری شعر پڑھے، بروز محشر تے پل صراط، 23 پارہ، تے قرآن دی آیت آئی کہ انہیں روکو، ابھی کچھ سوال باقی ہیں۔ اسے زمانے تک قصیدہ ہے۔ ساݙے لیہ دے ہک ذاکر ہن، بزرگ ذاکر ہن، مولوی جواد حسین جریدہ صاحب۔ انہاں کوں نیٹ تے سرچ کرائے، ہݨ تاں ویسے انٹرنیٹ the دور ہے۔ انہاں میرے مرشد علی دی ولایت تے بڑا کمال کلام پڑھے۔ کمال رنگ اچ شہنشاہ علی دی ولایت پڑھی ہے۔ میں انہاں دا قصیدہ پڑھدا۔ اے پہلے تاں میں تہاکوں او سݨوائے نا کہ بروز محشر منظر کیڑھا ہوسی۔ او ہن سارے سرائیکی بیلٹ دے ذاکر۔ جی ہاں، بسم اللہ، مالک انہاں دے درجات بلند کرے۔ چاچا ہن آہدن کہ اساں انہاں کوں سݨا ہائی، بزرگ ذاکر۔ انہاں آکھے بھائی، اساں ہیں سرائیکی بیلٹ دے ذاکر۔ اے سݙ ذاکراں اپݨے رنگ اچ بیان کیتا، شاعراں اپݨے رنگ اچ بیان کیتا، ہر لکھݨ والے اپݨے رنگ اچ ݙسا بھئی او سݙ کیویں ہوسی۔ اوں آکھیا بھئی مومنو، اصل سݙ تہاکوں سرائیکی دے وچ میں سݨوینداں بھئی او سݙ ہوسی کیجھے رنگ دا۔ حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اڄاں رہندے، اللہ راضیاں کوں روکو۔ حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اڄاں رہندے، اللہ راضیاں کوں روکو۔ حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اڄاں رہندے، اللہ راضیاں کوں روکو۔ حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اڄاں رہندے، اللہ راضیاں کوں روکو۔ حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اڄاں رہندے، اللہ راضیاں کوں روکو۔ اصول پچھو قاریاں تے قاضیاں کوں روکو، اصول پچھو قاریاں تے قاضیاں کوں روکو۔ عقیدہ ہووے باطل ثواب کوئی نہیں۔ علی علی ولیاں دا ولی، علی دا کوئی جڳ تے جواب کوئی نہیں۔ علی علی علی۔ مہربانی سائیں، بڑی مہربانی سائیں۔ بھئی ساراں دی صلاح ہے، سݙ دوبارہ سݨاؤں۔ پھر پڑھو بھائی، حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اڄاں رہندے، اللہ راضیاں کوں روکو۔ حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اڄاں رہندے، اللہ راضیاں کوں روکو۔ اصول پچھو قاریاں تے قاضیاں کوں روکو، اصول پچھو قاریاں تے قاضیاں کوں روکو۔ عقیدہ ہووے باطل ثواب کوئی نہیں۔ علی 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 ولیاں دا ولی، علی دا کوئی جڳ تے جواب کوئی نہیں۔ علی علی علی۔ بڑی مہربانی سائیں۔ بابا جی، چیزاں ہن دو، عمل تے عقیدہ۔ جیڑھا اعمال the chapter ہے، او مرݨ دے بعد ہی کھلا ہویا ہے۔ مثلاً کوئی بندہ دنیا توں ٹر ڳیا ہے، اگر اوندے پتر لائق ہن، جیڑھے واجبات رہ ڳئے ہن، او ادا کر سڳدن تے پیو کوں ثواب ملسی۔ تے جیڑھا عقیدہ ہئی، او اتھائیں چیپٹر بند تھی ڳئے۔ جیو جیو، بسم اللہ۔ آکھو کہیں کوں کہ کہیں وݙے مولوی کوں سݙ تے اس کوں آکھ بھئی بابا ولایت دا منکر ہئی، تے توں پڑھ چا تے ایہو ثواب اس تک پہنچا چا۔ کوئی نہ، شعر پڑھنا ہے۔ موضوع کیا ہے؟ سیݨ بتول دے در دا دربان۔ جناب سلیمان دا دنیا توں انتقال ہوئے۔ روایات وچ ملدا ہے کہ بی بی the نوکر پہنچے قبر دے وچ، تے ملائکہ آ ڳئن بھائی جان سوال و جواب واسطے۔ تاں بی بی دے نوکر جواب ݙتا ہے، میں کون ہاں سنڄاݨو، میکوں نہ ول اٹھائے، بے وارثا نہ ڄاݨو، ݙاڈھا نہ ول الائے، میں کون ہاں۔ ڳل سمجھے؟ میݙے امام 12، 12 دا تابعداراں۔ سلامت رہویں۔ مل کے، مل کے حیدری۔ بڑی مہربانی سائیں، بڑی مہربانی سائیں۔ یک زباں ہو کے نعرۂ حیدری۔ شاہ جی پھر پڑھݨ لڳے آئے، میں کون ہاں سنڄاݨو، میکوں نہ، میں کون ہاں سنڄاݨو۔ چوتھی سطر سمجھے؟ میݙے امام 12، 12 دا تابعداراں، میݙے امام 12 دے 12 سید، قصاب کوئی نہیں۔ بسم اللہ بابا جی۔ حیدری۔ ڳل سمجھ آئی ہے؟ بسم اللہ جناب۔ اچھا جناب، اچھا بھائی، اچھا بابا، بسم اللہ جناب۔ پھر پڑھو بھائی، میں کون ہاں سنڄاݨو، میکوں نہ، میں کون ہاں سنڄاݨو۔ میݙے امام 12، 12 دا تابعداراں، میݙے امام 12 دے 12 سید، قصاب کوئی نہیں۔ علی، علی، علی۔ مہربانی جناب، مہربانی بابا۔ بڑی مہربانی جناب۔ اس قصیدے دا میݙے کول جوابی شعر وی ہے۔ تیں اتنی محبت نال جو سݨے، تیکوں او وی سݨوینداں۔ جناب سلیمان ڳل کیتی تے منظر کئیں ݙٹھے؟ سردار ملائکہ جناب جبرائیل۔ تے جناب جبرائیل باقی فرشتاں کوں آکھے کہ اس دے کول نہ پچھو، تساں میݙو آؤ، ایندا تعارف تہاکوں میں کرینداں جو اے کون ہے۔ بہت مہربانی جناب۔ مصرع ایسا پڑھاں، ہݨ اس دا میں پہلے کھڑ کے دعوے کیا کراں؟ بھئی او کوئی ہک دعوی ذاکراں والا کوئی نہیں، بھئی تساں اڄ مصرع نہ سݨا تاں وت میں ویندا پیاں تے ذاکری چھوڑی وینداں۔ تے ذاکر جو ذاکری چھوڑیسن تاں کے کریسن؟ اے ساریاں ایویں ڳلاں ہوندیاں، ورنہ میں سمیت جتنے ذاکر ہن نا، اتھاں امام حسین بادشاہ دی کریمی ہے۔ بادشاہ دا ناں او جو مٹی کوں لڳ ڳئے تاں اونکوں سونا بݨا ݙتا ہے۔ ورنہ اے جتنے ہی ذاکر ہن، میں کیمرے دے سامݨے کھڑ کے ڳل پیا کرینداں، لائیو پئی چلدی ہے، پوری دنیا پئی ݙیہدی ہے۔ اگر اے امرود ویچن تاں انہاں دے کول امرود ہی کہیں نہیں گھنݨے۔ اے ساریاں ایویں ڳلاں ہوندیاں ہن کہ میں ذاکری چھوڑی وینداں تے بس میں ویندا پیاں۔ اے جیہا کوئی ہک دعوی کوئی نہیں، بس میں دعوی اتنا کراں، پر جتنے جوڳا میں ہوواں بھئی اے مصرع اڄ آلی رات تیکوں یاد رہسی۔ اے منظر کئیں ݙٹھے؟ سردار ملائکہ جناب جبرائیل۔ تے جناب جبرائیل باقی فرشتاں کوں آکھے کہ تساں میݙو آؤ، ایندا تعارف تہاکوں میں کرینداں جو اے کون ہے۔ تے جناب جبرائیل تعارف کرایا ہے، مخدومہ سیدہ دی ناقہ دا ہے پنجاں دے پاک در تے ای زندگی گزاری۔ مخدومہ سیدہ، جاڳے، جاڳے، جاڳے۔ ݙٹھے میں لکھاں واری، ݙیندا ودے ٻوہاری۔ سلامت رہویں۔ مہربانی سائیں۔ حیدری۔ مہربانی جناب۔ مخدومہ سیدہ دی ناقہ مخدومہ سیدہ دی ݙٹھے میں لکھاں واری، ݙیندا ودے ٻوہاری، ݙٹھے۔ ایں بندے دا بالکل حساب کوئی نہیں۔ راضی ہو؟ قصیدے کافی ہو ڳئے۔ کجھ ݙکھ سݨو چا۔ انہاں پاک بیبیاں دی غربت دے۔ جی۔ اچھا چلو، سئیݨ دی کجھ ݙکھ پڑھ ݙینے۔ ہک شاعر لکھدا ہے، گر فاطمہ زہرا تو ماؤں میں نہ ہوتی، جنت کبھی ماؤں کے پاؤں میں نہ ہوتی۔ چلو میں بی بی the شان اچ قصیدہ نہ پڑھ سڳا، تے ہک شعر فضائل دا سݨو چا، تے اس دے بعد میں اتھاؤں تے مصائب اچ پڑھدا۔ عرض کیتا ہے جہاں دے وچ نساء دی پہلی جو وکیل ہے، عظمتاں دے وچ او خود رسول ہے، کل طہارتاں دی جو اصول ہے، بتول ہے۔ خیر بھائی، میانوالی دی دھرتی، تساں پراݨی ذاکری زیادہ سݨدے ہو۔ میکوں بابا شاعر دا نہیں پتہ، اس بی بی the عظمت لکھی تے میں تہاکوں میں تحت اللفظی سݨوینداں۔ اوں لکھا، مقام اس کا قلم کی نوک سے لکھوں تو کیا لکھوں، جو بیٹی ہو کے باپ کی نظروں میں مادر تھی، اور شب معراج خالق نے جسے پردہ بنایا تھا، نبی کہتے ہیں وہ پردہ میری بیٹی کی چادر تھی۔ جئیں سئیݨ دی بھائی جان اتنی عظمت ہووے، کوئی لکھے تاں کیا لکھے، کوئی پڑھے تاں کیا پڑھے، عصمتاں طہارتاں دی او کتاب ہے، دھی مصطفیٰ دی اللہ دا حجاب ہے۔ صدقے، صدقے تیݙا پرسہ قبول ہووے، عصمتاں طہارتاں دی او کتاب ہے، دھی مصطفیٰ دی اللہ دا حجاب ہے، عصمتاں طہارتاں دی او کتاب ہے، دھی مصطفیٰ دی اللہ دا حجاب ہے۔ اے نظام مشرقین ایندے قدماں وچ، آ کے ٻہندا ہے حسین ایندے قدماں، ایندے قدماں وچ۔ اپݨے بابے دی جو جڳ تے ماء سݙا ڳئی بتول۔ نہیں، نہیں، شاید میں سمجھا نہیں سڳا۔ اپݨے بابے دی جئیں جڳ تے ماء سݙوایا ہے۔ شاہ جی درجات بلند ہوون، سائیں منظور شیخوپورہ والے دے۔ بابا جی انہاں دا ہک قصیدہ ہئی، تے سائیں منظور اپݨے قصیدے دے آخر وچ ہک مصرع پڑھدے ہن۔ خیر، او تاں فضائل دے رنگ وچ پڑھدے ہن، تے میں تیکوں سݨوینداں، تیکوں لڳسی ایویں بھئی فضائل نہیں، اے مصائب دے لفظ ہن۔ انہاں پڑھا کہ خالق اپݨے حبیب دے نال مخاطب ہے، تے سرکار محمد دو مخاطب ہو کے اللہ آکھے، ساری کائنات تیرے کیتے میں بݨائی ہے، تیریاں تعظیماں کیتے دنیا سجائی ہے، پر جیڑھے ویلے در زہرا تے جایا کر میرا محبوب، اتھے توں وی رک جایا کر۔ اتھے رک کے تے پہلے اجازت، بسم اللہ، رک کے اجازت منگی کر، اجازت منگی کر۔ شعر پڑھݨا چاہنداں، نبیاں دا نبی کریندے اٹھ کے احترام، جیندے 11 ٻچڑے ہن زمانے دے امام۔ اسے بی بی the میں غربت پڑھݨی ہے، تساں حکم ݙتا ہے۔ جمادی الثانی دا مہینہ ہے، تے اے جتنے ایام ہن، ایام فاطمیہ ہن، بی بی دے ݙکھاں نال منسوب ہن، سئیݨ دے ݙکھاں نال منسوب۔ اللہ واسطے توں میرے پاسے نگاہ رکھیں، میں سارے مجمع تک آواز پہنچیساں رہندا۔ جئیں بی بی دے بابا جی میں ݙکھ شروع کیتے ہن، اے سئیݨ دا اپݨا فرمان ہے۔ جیڑھی بی بی رو کے آکھیا، بابا، بابا، اڄاں تاں تہاݙی قبر دی مٹی دا رنگ ہی تبدیل نہیں تھیا۔ بابا، تے تہاݙی دھی جھݨکاں ودی جھلیندی ہے۔ تے سئیݨ رو رو کے آکھیا، بابا، بابا جتنے ݙکھ تہاݙے بعد میݙے اتے آئن، اگر پہاڑاں دے اتے آون ہا، او ریزہ ریزہ ہو ونڄن ہا۔ اگر دناں تے آون ہا، او رات اچ تبدیل ہو ونڄن ہا۔ خالق نے آل محمد کوں جو کمالات عطا کیتن، اس دا ناں ہے فضائل۔ اور جو کجھ امت ݙتا ہے، اوندا ناں مصائب ہے۔ انہاں ݙکھاں دے وچوں میں کجھ ݙکھ چݨ کے تہاݙی جھولی تک پیا پہنچائینداں۔ اور مزید میں اپݨے مصائب دے قریب آوݨ واسطے بند نہیں پڑھدا۔ بابا، ہک قطعے دا سہارا گھننا۔ مسجد میں چپ کھڑی ہے رسالت کی آبرو۔ سمجھ کے روویں، مسجد میں چپ کھڑی ہے رسالت کی آبرو، کوئی سوال کرنا سکھا دے بتول کو۔ اے کیوں اڄ تک اے قوم مٹیاں تے ٻہہ کے پئی روندی ہے؟ اے بابا جی، چھوٹے چھوٹے بچے مجلس اچ آئے ٻیٹھن، اگر توں رووݨ تے جڑ ڳیا ہیں، ایام فاطمیہ ہن، میں سید ہاں تے تیرا مہمان ہاں۔ جے توں رونا ہے، میں چݨ کے پہلا پہلا ݙکھ تیری جھولی تک پہنچائینداں۔ بعد پیو دے نہ لٹیندے گھر بتول دا، چٹے ݙینہہ کوں نہ جھلیندے در بتول دا۔ ہائے۔ بعد پیو دے نہ لٹیندے۔ اللہ واسطے، خیر، خیر۔ بسم اللہ، بسم اللہ، تیݙا پرسہ قبول ہووے۔ بعد پیو دے نہ لٹیندے گھر بتول، چٹے ݙینہہ کوں نہ جھلیندے در بتول دا۔ ہائے۔ اجازت ہے ویݨ مکمل کراں؟ چٹے ݙینہہ کوں نہ جھلیندے۔ وچ مدینے بی بی کوں رویندا نہ کوئی، خالی میݙی سیݨ کوں ولیندا نہ کوئی۔ کل 18 سالاں وچ ضعیف ہو ڳئی بتول ہے۔ بسم اللہ، بسم اللہ، سیݨ تیݙا پرسہ قبول فرماوے۔ بعد پیو دے نہ لٹیندے، چٹے ݙینہہ کوں نہ جھلیندے در بتول دا۔ ہائے۔ بعد پیو دے نہ لٹیندے گھر بتول دا۔ خیر بھائی، اللہ واسطے تھوڑا جیہا میرا ساتھ ݙیویں۔ کجھ ویݨ میں ہور پڑھنن۔ سیݨ دربار دے وچوں بابا جی خالی ول آئی۔ کیڑھا ملک دا ذاکر ہے جیڑھا تساں نہیں سݨا؟ ہر کہیں میں پڑھا کہ جݙاں بی بی آ کے اپݨی مسند تے ٻیٹھی ہے نا دربار وچ ول کے، تاں سکیاں دھیاں ہی بھائی جان ماں کوں نہیں سنڄاتا۔ وݙی دھی سامݨے ول آئی ہے تے ماں دے سامݨے ہتھ جوڑے، اماں، اماں ڳئی تاں پیو دے ممبر دے سامݨے ہاویں۔ اماں گھنٹے تاں چار گزرن، اماں تہاݙی اے حالت کئیں بݨائی ہے؟ بزرگ پڑھدے آئن، میݙی سیݨ دھی دے ڳل اچ ٻاہیں چا پائین۔ تے سیݨ فرمائے، تیکوں کیڑھا کیڑھا حال ݙیواں؟ بابے دے ممبر اڳوں میں جھڑکاں جھل آیاں، حق منگݨ ڳئی ہمی میں خالی ول آیاں۔ رو گھن، رو گھن یار۔ بسم اللہ، بسم اللہ، سیݨ تیݙیاں کوکاں قبول فرماوے۔ بی بی آکھے، بابے دے ممبر حق منگݨ ڳئی ہمی میں خالی ول آیاں۔ ہائے۔ خیر، خیر، خیر۔ میں کݙاہیں کوشش نہیں کیتی جو فقط میں رواوݨ واسطے کہیں سخت یا عریان روایت دا سہارا گھناں۔ لیکن بابا جی، ڳل بڑی اوکھی سامݨے آ ڳئی۔ مجلس دے وچ جتنے سید ٻیٹھن، خصوصاً میکوں معافی ݙیسن، کیونکہ ایندے بدلے دے وچ میݙے کول ٻئے لفظ کوئی نہیں، ورنہ میں ویݨ بدلا ݙیندا۔ نثر دے ذاکر ہک روایت پڑھدن تے اوہا روایت میں تیکوں ڈھال کے ویݨ اچ پیا سݨوینداں۔ اڳوں دھیاں ماء تے سوال کیتا، اماں، اماں ایں واسطے روندی جو تہاکوں حق نہیں ملا؟ بی بی آہدی، زینب، ڈھیر سارے ارمان ہن جیڑھے تیݙی ماء کوں کھا ڳئن۔ اماں، ٻئے کیڑھے ݙکھ ہن؟ بی بی آہدی ہے، تیکوں تاں پتہ ہے میں ویندی ہم تے میݙا بابا میݙی تعظیم واسطے اٹھ کھڑدا ہئی۔ عالیہ، تیکوں کیڑھا کیڑھا حال ݙیواں، اڄ میکوں کئی گھنٹے کھڑایا نے، اڄ میں دربار اچ کئی گھنٹے کھڑی رہی ہاں۔ اماں، اے ارمان ہے جو تہاکوں کھڑایا نے۔ بی بی آہدی، عالیہ، اڄ تاں سارے حالات ہی تبدیل ہو ڳئے ہن۔ اماں، کیا ہویا ہے؟ بی بی آہدی، اڄ جو میں ڳئی ہاں تے میں ݙٹھے 300 کرسیاں تے لوگ ٻیٹھے رہ ڳئے، اور میں کھڑی رہی، او ݙیہدے رہ ڳئے۔ یار، کیا پڑھاں اس وݙا مصائب؟ بسم اللہ، بھیݨی تیکوں سہرے پاون۔ جی جی سیدزادہ، ول بھاڑی نہ۔ سائݨ آہدی ہے، کیا ݙساواں، 300 کرسیاں تے لوگ ٻیٹھے، اور میں کھڑی رہی، او ݙیہدے رہ ڳئے۔ ہائے 300۔ جیڑھی ڳل دی میں سیدہ توں اجازت منگی ہئی، ݙیہدے رہ ڳئے۔ نہیں میراث نبیاں دی، اکھیندے رہ ڳئے۔ کھس کے میں توں سند او پڑھیندے رہ ڳئے۔ بسم اللہ، بسم اللہ کر گھن، ماتم میں کھڑا۔ بسم اللہ، بسم اللہ۔ سائݨ تیݙیاں کوکاں قبول فرماوے۔ بی بی دھیاں کوں حال پئی ݙیندی ہے، 300 کرسیاں تے لوگ ٻیٹھے اور میں کھڑی رہی، او ݙیہدے رہ۔ 300 کرسیاں تے لوگ ٻیٹھے رہ۔ کھڑ، کھڑ بھئی، کھڑ۔ چلو، جیکر تساں اس انداز نال سݨے، عین بعین، میں تہاݙے مزاج دے مطابق ادب دی ذاکری دے ݙو ویݨ ہور سݨوینداں۔ میں آکھیا کہ بی بی خالی ول آئی ہے، بی بی خالی ول آئی، تے بی بی دے نال گواہ کون ہن؟ ݙو پتر وی تاں ڳئے ہن نا ماں دے نال گواہ۔ جݙاں بی بی خالی ول آئی ہے، وت میݙی سیݨ کوں اپݨے ݙکھ بھل ڳئن۔ تے بی بی سݙ مارے، عالیہ! جی اماں، میکوں ݙسا کن ڳئے میݙا حسن ٻچڑا؟ میݙا حسن کن ڳئے؟ اماں، حسن او سامݨے روندا ٻیٹھے۔ اماں، جئیں ٹائم the خالی ول آئی نا پتر، پتر او سامݨے روندا ٻیٹھے۔ بی بی آہدی ہے، جلدی کر، میݙے پتر کوں سݙ، میݙا ہاں لہہ ڳئی ہے۔ میں حسن دی پیشانی چمݨی ہے۔ پتہ نہیں جوان سمجھن نہ سمجھن، بزرگ سمجھسو۔ میݙی سیݨ کئی وار جناب حسن دی پیشانی چمی ہے، پتر دا متھا چمے۔ اڳوں دھیاں سوال کیتے، اماں، اماں ولی تاں دربار اچوں خالی ہے۔ اماں ساکوں اے ݙسا، بار بار حسن دی پیشانی کیوں چمدی ہیں؟ میݙی سیݨ آہدی ہے، ایں واسطے پئی چمدی ہاں، حسن دے جنازے تے میں تیر ݙیکھ آئی ہاں، کسدا کربلا دے وچ شبیر ݙے۔ کھڑ کھڑ یار۔ اڳے پڑھاں یا چھوڑ ݙیواں؟ بس فرصت ہو ڳئی، مکاݨ تاں ہو ڳئی۔ اچھا، بسم اللہ، بسم اللہ، ول پڑھی نا۔ سیݨ آکھے، حسن دے جنازے تے میں تیر ݙیکھ، کسدا کربلا دے وچ شبیر ݙیکھ آئی ہاں۔ ہائے۔ چلو، ہک ویݨ میں ہور پڑھی نا۔ اے ڳلاں تاں ہن جناب حسن دے نال۔ بابا جی، ہݨ میݙی سیݨ سݙ مارے، عالیہ، میکوں اے ݙسا، کتھے میݙا شبیر؟ اماں، حسین سامݨے ٻیٹھا روندے۔ بی بی آہدی ہے، جلدی کر، بھرا کوں سݙ، میں اوندا ڳل چمݨا ہے۔ بی بی کئی وار پتر دا ڳل چمے، وت سݙ ماریس، عالیہ، توں میݙے نیڑے آ۔ روایت اونویں پڑھاں، میݙے قریب آ۔ میݙی سیݨ دھی دے سر توں بابا چادر لاہی ہے تے کئی وار عالیہ دا سر چمے۔ اڳوں دھی ہتھ جوڑے، اماں، اماں ولی تاں دربار دے وچوں خالی ہے۔ اماں میکوں اے ݙساؤ، حسین دا ڳل کیوں چمدے ہو؟ اماں بار بار میݙا سر کیوں چمدے ہو؟ بی بی آہدی ہے، ایں واسطے پئی چمدی ہاں، شمر کوں میں ڳل ایندے تے ٻہندا ݙیکھ آئی ہاں، نیزے نال برقع تیݙا لاہندا ݙیکھ آئی ہاں۔ ہائے شمر۔ ألا لعنة الله على القوم الظالمين۔ مالک عبادت قبول فرما، پوری وچھائی قبول ہووے، رزق مال توفیقات اضافہ، دعا منگوا ݙیوں یا ماتمداری ہوسی، پوری وچھائی قبول ہووے۔ جنہاں مرحومین دے ایصال ثواب واسطے پوری وچھائی ڳئی ہے، انہاں دے درجات بلند ہوون، قبراں روشن ہوون۔ پردے دے اندر جتنیاں میݙیاں ماواں بھیݨیں تشریف فرما ہن، انہاں دیاں جو دعائیں ہن، مالک مستجاب فرما۔ امام حسین دا ذکر ایں گھر اچ جاری و ساری راہوے۔ تہاݙیاں تے ساݙیاں آوݨ آلیاں نسلاں اتھاں عزاداری کرن۔ بادشاہ دے جتنے ذاکر، چاچے انہاں دا ٻچہ بیمار ہے، مالک صحت کاملہ عطا فرما۔ باقی مومنین دیاں جو دعائیں ہن، مالک مستجاب فرما۔ قائم دا ظہور ہووے، مولا دی زیارت توں مشرف فرما۔ اور اے جیڑھی امام زمانہ دی آمد دی دعا ہے، اے ایویں نہیں، معصوم دا اپݨا فرمان ہے کہ اپݨی حاجات واسطے وی دعائیں منگیاں کرو۔ تے امام فرمیندن کہ سب توں زیادہ دعا مومنو میݙے ظہور دی منگی کرو، جو میں ہݨ رت رو رو کے تھک پیاں۔ سیداں دے بند دروازے کھلن۔ چلو سارے روندے پئے ہو، دعا دے ہتھ چاؤ، میں آخر تے ݙو واسطے چا ݙینداں۔ کر للہ منظور۔ دور دعا۔ ٻاہر ولال ولایت دا، کر للہ منظور دعا۔ ٻاہر ولال ولایت دا۔ تساں دعائیں منگو تے میں واسطے ودھائینا۔ دعا واسطہ سئیݨ دی چادر دا، کر للہ منظور دعا۔ واسطہ سئیݨ دی چادر دا۔ بابا موچھ آلے ہک واسطہ نائی پڑھا، میں او وی ݙیندا۔ بیوہ ماء دی آس پڄا، ہݨ تاں قاسم سہرے پاوے۔ بیوہ ہݨ تاں قاسم سہرے پا، بݨ ڳیا ہا جو خاک شفا، کر للہ منظور دعا۔ بݨ ڳیا ہا۔ تاں میݙا مالک پوری وچھائی قبول فرما، ساریاں دعاواں قبول فرما، حاجات مستجاب ہوون۔ جو مومن تکلیف نال ہن، انہاں دی تکلیف دور کر، رزق مال توفیقات اچ اضافہ فرما۔ جی، مبشر بھائی the test ہے، مالک انہاں کوں کامیاب فرما۔ باقی مومنین دیاں جو دعائیں ہن، مالک مستجاب فرما۔ ساݙے اے سلسلہ عزاداری تا قیامت ایویں آباد و شاد راہوے، اور انہاں لوگاں دیاں نسلاں برباد کر ݙے جیڑھے مشن امام حسین دے دشمن ہن۔ قائم دا ظہور ہووے، مولا دی زیارت توں مشرف فرما۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج قائم آل محمد۔